راٹھے تے چھڑییں دی بھا نہ ٻلے، ہائے ربا وے ساݙی بھا نہ ٻلے۔ خوش نصیب لوگ ہن جیڑھے شادیاں کیتی ودن۔ لوکیں دے ٻالیں کوں ݙیدھوں، ذالیں کوں ݙیدھوں، ساݙے ہاں ٹھرݨ پئے ویندن۔ ساݙا پتہ نہیں کݙݨ نصیب کھلسے۔ اللہ سئیں ایہو جلدی کوئی نصیب کھول، اساں کوئی زنانی دا منہ ݙیکھوں، ساݙا ہی جنازہ جائز تھی ونڄے اللہ سئیں۔ اللہ پاک دا کرم۔ تہاکوں نہ آکھیم جو کنوارے دا ٹٻر ہے؟ جی ہاں۔ ایہ نہیں۔ اے ݙس پرنیندے کیوں نہیں؟ پتہ نہیں، انہیں دا وݙا بھرا ہے، او ہی نہیں پرنیندا پیا حالی تک۔ اچھا۔ وݙے آ ڳئے، خیر خواہ۔ ایہو جی ڳالھ ہے تاں ݙیو چا ساکوں رشتہ۔ پتہ نہیں کݙݨ پرنیسوں۔ ہݨ تاں ساکوں لوک ڳالھیں کرݨ پئے ڳئے، چندرے چندرے بندے۔ اڄ تاں میں ادھے کوں اکھینداں، بابا میݙا رشتہ توں کر۔ کنوارے مر ویسوں، ذال دا منہ نہ ݙیکھسوں۔ اوئے ادا، گھر دے ٻاہروں لکھوا ݙیوں، کنوارے دا ٹٻر۔ ہمارے گھر میں عورت کا آنا سختی سے منع ہے۔ جیڑھے حالات چلدے پن، میݙا بھرا ایہو ہی لکھویسے ہݨ۔ سارے جہان دیاں شادیاں تھی ڳئن، میکوں تاں لڳدے جیویں کلہے آئے ہاسے، ایویں کلہے ویسوں قبرستان۔ اے کنوارے مر ویسوں۔ واہ وے اللہ سئیاں۔ ٻیا اے ٻیٹھے وے۔ گھر دے کم شم وی اپݨے آپ کریندن وے۔ اچھا۔ واہ چٻل، گھر دے کم آپ کریندن۔ تے ٻیا نوکر رکھوں گھر دے کمیں واسطے؟ اوئے گھر دے کم کرݨ چنڳی شے ہے، توں اپݨے ہتھ نال کم کریندوں۔ برتن اساں دھویندوں، کپڑے اساں دھویندوں، اوئے ٻہاریاں وی اساں ݙیندوں، اٹا اساں ملوں۔ اڄ تاں میں اپݨے بھرا نال ڳالھ کریساں کہ ادا اگر توں ساݙی شادی نہیں وی کرویندا تاں میں گھر چھوڑ تے ویساں پیا۔ اوئے ادا! اڄ میں کت خانہ مکا تے رہساں۔ وݙا ادا! خیر تاں ہے، منہ کتے آلی کار کیتی ودی۔ اوئے خیر کائنی، میݙا دل کرے اڄ میں خودکشی کر گھناں۔ تے تیکوں روکیا کیا ہے؟ کرو۔ اوئے کنوارا مر ونڄاں ݙس۔ تے میں کیڑھا پرنی تے مرساں، اوئے میں وی تاں کنوارا مرساں۔ تے توں یا وݙے ادے کوں ڳالھ کر نا، اوئے ساݙا کٹا کڈھ کجھ۔ ہݨ تاں ساری وستی والے لوک ساکوں ٹٻر، کنوارے دا ٹٻر، کنوارے دا ٹٻر لئی ودن۔ ہݨ میں فیصلہ کر گھدے اڄ۔ فیصلہ؟ کیا دا فیصلہ کر گھدی؟ بھاویں کجھ تھی ونڄے، اڄ میں وݙے ادے نال ڳالھ کریندا پیاں کہ ساݙی شادی کریندا ٹھیک ہے، نہیں تاں بھائی میݙے، آپاں تاں گھر چھوڑ تے ویندے پیوں، ہݨ ہیں علاقے چ رہ نہیں سڳدے آپاں۔ میں تاں گاݙی دے تلوں سر ݙینداں۔ گاݙی دے تلوں؟ ہاں۔ ٹائم نال ݙیو۔ جل تیکوں میں گھن ڄلاں بلکہ ݙکھاواں گاݙی کتھوں ٹپدی ہے۔ اوئے ہݨ مذاق the time کائنی، توں ادے نال ڳالھ کر، میں نہ تاں خودکشی کر گھنساں۔ ڳالھ سݨ، آپاں کٹھے ڄل تے ڳالھ کریندوں ادے نال۔ ڄل۔ ڄل آ۔ پتہ نہیں ہے نامراد سویر دے ڳئے کتھائن۔ اڄݨ لکڑیاں ٹکݨین، اٹا رساوݨے، ولا روٹی پکا تے ہنیں کوں ݙفواوݨی ہے۔ پتہ نہیں ہن کتھاں نامراد۔ توبہ۔ پتہ نہیں کتھے۔ او لالا مٹھا۔ اوئے، ٹھیک جیجھا سݨیا اوجھا ݙٹھا۔ ہاں، بے شک، بے شک۔ ٻیا ٹھیک ہے۔ خیر، کیویں آوݨ تھئے سئیں؟ بس او میں آیا ہم اتھوں ویندا پیام۔ میں آکھیا لالے کوں کانڈھا ݙتی ونڄاں۔ او بھرا کتھاں نی؟ کانڈھا؟ ہاں۔ کیا دا کانڈھا ہوئے؟ کانڈھا؟ او نکے بھرا دی شادی ہئی، میں آکھے لالے مٹھے کوں کانڈھا ݙتی ونڄاں۔ اوئے اٹھی اوئے، اٹھی میں آلا۔ کیا تھی ڳئی؟ دفع تھی۔ کیا تھی، کیا؟ شرم نہیں آندی تیکوں؟ ہاں۔ اوئے ساݙے گھر ہے۔ ہاں۔ تے شادی دا کانڈھا۔ اوئے اپݨے جو ہووے تے کانڈھا نہ ݙیوں تے ٻیا تساں آپے امسو۔ تساں سارے ڄاݨدے وے۔ ہاں۔ جو اساں رن کنوں نفرت کریندے سے، رنیں کنوں ساکوں چڑ اے، رناں گھر امدین تے بھراویں کوں نکھیڑ چھوڑیندن۔ تیݙا گھر ایویں برباد تھی ویسی، نہ کروا شادی۔ او توں نہیں کرویندا بھراویں دی، اساں نہ کرواؤں؟ اوئے اوئے، ہݨ میݙا دماغ نہ خراب کر، چل دفع تھی توں، نکل میں آہداں، نہ تاں لاہی کھلاں تے شروع تھی ویسیں۔ وݙا آ ڳئے میکوں شادی دا کانڈھا ݙیوݨ کیتے۔ ولا مفت دی روٹی کھاوݨ نہ آویجو۔ میں تہاݙی شادی تے لعنت بھیجینداں۔ نکلو اتھوں۔ شادی دا ٻچہ۔ نکل میں آہداں۔ سویرے سویرے چیتان خراب کیتے۔ مراد دماغان خراب کیتے سویرے سویرے۔ اچھا، ہݨ میں ایکوں نہ سمجھاں تاں شاید تے کیا نام سو؟ کیا ہے؟ توں میکوں خیرات دا کانڈھا ݙے، توں میکوں کلے دا کانڈھا ݙے۔ ہاں۔ اوئے، توں میکوں شادی دا کانڈھا ݙیوݨا ہے؟ ہاں۔ اوئے، شادی ساݙے گھر شادی دا ناں گھنݨ ہی گناہ ہے۔ اے ڳالھ سݨ گھن، اے میکوں بھرا شادی دا منہ مریندے تے تہاکوں میں کانڈھا ݙیوݨ آیا۔ نہ تاں مہمانی دی عزت۔ اڄ توں بعد تہاݙے نال پیر برادری ختم۔ نامراد کھسا ہی بھنیج ڳئے۔ ہوں نامراد کوں فرق نہیں پیا۔ ودا شادیاں کرویندے، نامراد نہ ہووے تاں۔ اوئے ہوئے، او تہاݙے میکوں شادی دا منہ مریندے، ہیں؟ شادی دا منہ مریندے ݙیکھو۔ شادی دا منہ مریندے۔ ایہو آوݨ ݙیو، اڄ ہیں کنوں پچھساں جو ہیندی جرات کیویں تھئی ہے کانڈھا ݙیوݨ دی۔ نامراد، اڄ لکڑی ٹکݨن، اٹا ہی رساوݨے، تے ول روٹی وی پکاوݨی ہے۔ سارے گھر دا کم کرݨا پوندے میکوں۔ ہائے ہائے۔ پتہ نہیں نامراد ویندے کتھائیں۔ جݙݨ میں سارا کم کر گھنداں، ٻہاری ݙے گھنداں، اٹا رسا تے روٹیاں پکا گھنداں، بھاڄی بݨا گھنداں، ول ݙوہیں نازل تھی ویندے۔ نامراد نہ ہووے تاں۔ خیر ہووے، بکھے ݙاند وانگوں منہ پھیر تے کھڑ ڳئے وے، کیا ہی وے؟ گھن۔ اوئے، اوئے، منہ، اوئے، کیا تھی ڳئے؟ خیر ہے؟ اوئے، ڳالھ سݨو میری، کیا تھی ڳئے وے تہاکوں، ہیں؟ کیا ہی ہوئے؟ گھن۔ اوئے، کیا ہے وے؟ اے کہیں ہوئے نخرے تہاݙے، ہیں؟ ٻوتھیاں پھیر تے ٻہہ ڳئے وے۔ اوئے، ݙیدھے وے الہاواں کھلا، ہیں؟ او ادا۔ ہاں۔ او اساں نا تہاݙے نال نا ہک ٻہوں مغروری، نہیں، نہیں، ٻہوں ضروری تہاݙے نال ہک ڳالھ کرݨ چاہندوں۔ تساں تے کوئی ضروری ڳالھ؟ جی ہاں۔ او اساں نہیں کر سڳدے۔ اے منہ تے مسوڑ دی دال۔ تساں کوئی فضول ڳالھ تاں کر سڳدے وے، ضروری ڳالھ نہیں وے کر سڳدے۔ نہ، نہ، ادا اڄ بالکل ضروری اور وی آئی پی ڳالھ وے۔ اڄ جیڑھی اہم ڳالھ ہے، اڄ کر تے راہوݨی ہے، یا ول تساں نہیں، یا ول اساں نہیں۔ اوئے! کیا بھونکدے پئے وے اوئے؟ اوئے، اوئے، اوئے۔ او ادا، او ڳالھ ایویں ہے، اساں نا تہاݙے ہوندے ہوئے فیصلہ کیتے سے، اساں کرݨا تاں نہ چاہیدا ہئی فیصلہ، لیکن اساں، ادا، توں کر ڳالھ۔ اے توں کر، توں چھوٹا ہی۔ توں وݙا ہی نا ادا، توں کر ڳالھ۔ توں چھوٹا ہی، توں کر۔ توں کر نا یار۔ توں کر۔ اوئے جنہیں مرݨے مرو، ڳالھ کرو۔ او میݙی گردن اچ درد پئے ڳئے۔ اے کیا میݙی لیفٹ رائٹ شروع کرا ݙتی وے؟ کیڑھی ڳالھ ہے وے، ݙسو اے۔ اچھا، توں کر۔ ہاں۔ او ادا، او۔ کیا ہے؟ کیا ہے؟ میکوں کیا ہے؟ اے میکوں ݙیو، میں ایکوں لاہ تے اندر رکھ آواں، تہاݙی او وی جتی چا آواں۔ نہ، نہ، ایہو میݙے پیر چنڳی لڳدی پئی ہے۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ ادا ولا توں کر۔ ہاں، توں کر، توں چھوٹے۔ میں چھوٹے کائنی، وݙے فرسٹ ہوندن، پہلے توں کر۔ وݙے فرسٹ ہوندن۔ گھنو، میں لوکیں کنوں سُݨے لیڈیز فرسٹ ہوندی ہے، اتھاں وݙے فرسٹ تھی ڳئے۔ ول تہاݙے ݙوہیں کنوں میں وݙا ہاں۔ ہاں، تساں کرو۔ ہاں، میں کرے نا۔ کرو۔ کیا کراں؟ اوہا ڳالھ جیڑھی اساں دل اچ سوچی ودوں۔ ہاں۔ میں نجومی ہاں، ہیں؟ دل دے سوچی ودوں، میں تہاݙے دل اچ پئے ونڄاں، جیڑھا کجھ مرے کڈھو وے، میݙا دماغ نہ خراب کرو۔ پہلے او نامراد آ تے میݙا ہک دماغ خراب کر ڳئے۔ کیڑھا وت نامراد؟ او نامراد، اے ظفری۔ ہاں۔ اے سی وات پٹیندا بڑا خوش تھی تے آئے۔ ہاں۔ اڄ اسی میں توں کانڈھا ݙیوݨا ہے۔ میں آکھے نامراد خیرات دا کانڈھا ݙیوݨ آیا ہوسی۔ ہاں۔ چلو، کلے دا کانڈھا ݙیوݨ آیا ہوسی۔ نامراد سدھا تے شادی دا کانڈھا ݙیوݨ آئے۔ ول تاں شادی دے کانڈھے دی ڳالھ کرݨی ہی ہونے۔ ول؟ ول میں ایہو لہا گھدے میں، او ٹھوکے میں سی، او ٹھوکے میں جو گھر تئیں یاد رکھیسے۔ ہاں۔ ٻہو، اوئے کیݙے ویندے پیو؟ تساں کیݙے ویندے پیو؟ ٻہو۔ ویندوں ادا، ویندوں۔ کیݙے ویندو؟ او ادا، میکوں کم یاد آ ڳئے، میں اوہو کم کیتی آواں۔ ادا ولا توں ڳالھ کر ݙے۔ ہاں، توں۔ اوئے، اوئے، ݙیکھو، اے ڳالھ سݨو میری، جیڑھی ڳالھ ہے کرو، ہݨے کرو۔ اور تساں ڳالھ کرو، ڳالھ مکاؤ، میں ول بھا شا ٻال تے اٹا رسا تے روٹی وی بݨاوݨی۔ اڄ لڳدے اساں روٹی کینا کھاؤسوں۔ ول تساں اڄ لتر کھاؤسو۔ ادا، ایہو جیہاں ڳالھیں تاں نہ کر۔ ادا۔ ہاں۔ اساں نا ہݨ فیصلہ کر گھدے سے۔ ہاں۔ ہݨ نا لوکیں دے گھر جیویں اساں ویندوں نا، اچھا۔ انہیں دے نکے نکے ٻال ݙیکھدوں۔ ادا کوئی اتنے چنڳے لڳدن، اتنے چنڳے لڳدن تے کیا ݙسوں۔ اساں آہدے سے کہ کیا آہدو اے؟ نکے نکے ٻال ݙیدوں۔ اچھا، ول۔ سوہݨی جی انہیں دی ذال ݙیدوں۔ تے اچھا۔ ولا نا، اساں آہدوں اے نکے نکے ٻال، ادا، اڳے دی ڳالھ توں ٹور۔ نکے نکے ٻال کھݙاؤں۔ چلو، نکے نکے ٻال تساں کھݙاؤ۔ جیکر کہیں عورت کوں تساں ݙٹھا تے میں تہاݙے آنے کڈھ ݙیوݨے۔ بس ادا، او جیڑھی ضروری ڳالھ کرݨی ہے نا، او پتہ نہیں۔ نہ، نہ، پھسی میݙی تاں کتھے لہہ ڳئی ہے، پتہ نہیں گم ڳئی ہے کتھے۔ میں او ڳالھ لبھی آواں ہا۔ ونڄ، ونڄ، لبھ آ۔ میں تہاݙے نال کرݨی ہے۔ ونڄ لبھ آ، ونڄ۔ میں ہݨے آیاں۔ ہاں۔ میں بھا ٻال گھناں، ہاں۔ ہاں، ہاں۔ مہدی حسن دا ٻچہ۔ ہر ویلے، ہاں۔ یار، اے کیا ڳالھ کرݨ چاہندے ہوسن میݙے نال؟ دال اچ کوئی کالا ہے مٹھا۔ اچھا، آپے کڈھیسن۔ ہاں، او مکالا تھی، ہوں ویلے دادا ہوئے، میں ڳالھ کریساں، میں ڳالھ کریساں۔ ہݨ کیا موت پئے ڳئی آوے۔ میں جیں ویلے ادے دا تلے کھسا ݙیکھدا ہم نا، میݙی ڳالھ غائب تھی ویندی ہے کتھائیں۔ تیݙی غائب تھی تے میں کھسے کوں ݙیکھ تے میݙے ساہ سک ویندے ہن۔ میں تیکوں ہک مشورہ ݙیواں، ادا جݙݨ رات دا سمے نا، ایہو کھسا چاؤں میں تاں پہلے۔ ولا ڳالھ تھیسی آپاں کنوں۔ ڳالھ صحیح ہے۔ او چپلی ہک رکھ ݙیسوں، اوندی برداشت نہیں سی، کھسا برداشت نہیں تھیندا۔ چائنا والی چپلی نہیں، چائنا والی۔ ہاں۔ جیڑھی صرف ٹھاکا آمدے، لڳدی کائنی او۔ اوہا، اوہا۔ اوہا گھن تے نا ہک ادے کوں آکھیسوں، ادا تیرا کھسا، ایہو کھسا ویچ تے چھوارے گھن گھنسوں۔ ہݨ کیا ہے، کوئی ترکیب سوچ، میں نہ تاں مردا ہی۔ تے میں کیڑھا بچیا وداں؟ ڳالھ سݨ۔ ہاں۔ میݙے شیطانی دماغ دے وچ نا ہک آئیڈیا آ ڳئے۔ تیرا دماغ ہے؟ تے ہے تاں آئی نا یار۔ چلو ݙس۔ کانی ݙے کر۔ کیڑھا، کھبا کہ سڄا؟ اوئے سڄا کر چا وے یار۔ ایہو سڄا ہے۔ ایݙیا۔ ہاں۔ نہ کر۔ ہاں، ہاں۔ واقعی بھی تیرا دماغ شیطان کنوں ودھ ہے۔ ہݨ ڄل۔ ہاں۔ بندوبست کروں۔ آؤ۔ میݙا ہک یار ہے، میں ہوں کوں آہداں۔ ٹھیک ہے۔ ڄل، ڄل۔ او کون آ ڳئے، کون ہے؟ دروازہ بھنی ویندی، خیر ہے؟ اوئے ہوئے۔ کون ہے؟ لا حول ولا قوۃ الا باللہ۔ اوئے، ولا قوۃ الا باللہ۔ سویرے سویرے کہتا منہ چوی اوئے۔ میری ڳالھ تاں سݨو۔ اوئے پرے تھی، میں دفع تھی ونڄ توں۔ چلی ونڄ، میں آہدا پیاں۔ چلی ونڄ اتھوں، میں آہدا پیاں۔ میں تیری شکل نہیں ݙیہدا۔ نکل اتھوں، نکل۔ کون ہے توں؟ میں لیلا ہاں۔ او بھاویں توں لیلا تے بھاویں ٻکری، اتھوں نکل، میں تیری شکل نہیں ݙیہدا۔ چل دفع تھی۔ میری ڳالھ تاں سݨو۔ او میں آہدا پرے تھی، نکل ونڄ، میں آہدا نکل ونڄ اتھوں، نکل ونڄ میں آہدا۔ میں آہدا نکل ونڄ اتھوں۔ سیاݨے صحیح آہدن جو عورت جیڑھی ہے نا، اے مرد کوں ٻئے پاسے لا ݙیندی ہے۔ توں چلی ونڄ، چلی ونڄ اتھوں۔ میری ڳالھ سݨو، تہاکوں تاں لڳدے کرنٹ لڳ ڳئی۔ ڳالھ سݨو میری، ڳالھ سݨو۔ میں تاں، توں ونڄ بس، چلی ونڄ اتھوں۔ میں تیری شکل نہیں ݙیہدا، توں ونڄ بس، ونڄ، شاباش۔ کیوں نہیں ݙیکھ سڳدے؟ ݙیکھو ایݙے۔ ݙیکھو ایݙے، کیوں ایݙے ݙیکھاں؟ سیاݨے آکھدن جو جیڑھیاں رناں ہوندن نا، اے گھریں اچ فساد پوا ݙیندن، اے ویڑھے اچ دیواراں ݙیوا ݙیندن، اے بھراویں کوں آپس وچ لڑوا ݙیندن۔ حضرت عنایت حسین بھٹی صاحب فرما ڳن، رناں والیاں دا دوست و یارانہ برا ہوندے، انہاں تیراں دیاں نیناں دا نشانہ برا ہوندے۔ بس، توں ونڄ اتھوں۔ جان، تساں میری ڳالھ تاں سݨو۔ کیا آکھی؟ جان۔ میݙا ناں مٹھا ہے، جان نہیں۔ چلو مٹھا جان۔ کیا ہے؟ ٻاہو، ٻاہو، تہاکوں لڳدا بجلی لڳی، کرنٹ تاں نہیں لڳا تہاکوں؟ ارے۔ میں ٻہہ سڳدی ہاں نا نال؟ توں پرے رہ، پرے تھی تے ٻہہ، میں آہداں۔ نیڑے، او نیڑے وڑدی آندی، خیر ہی کیا ہی؟ پرے تھی میں آہداں، پرے تھی تے ٻہہ، میں آہدا پیاں۔ میں آہداں توں پرے تھی میں۔ اچھا چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس، توں ونڄ۔ اچھا ٹھیک ہے، ٹھیک ہے، میکوں ہک ڳالھ ݙسو۔ کیا ڳالھ ہے؟ تہاکوں عورتاں کولوں کیوں نفرت ہے؟ میکوں عورتاں کولوں کیوں نفرت؟ جی ہاں۔ میں چھوٹا ہم، جݙݨ میرے چاچے دی شادی تھی ہئی نا، تے جیڑھی ساݙی چاچی آئی ہئی، او ایسی فسادݨ عورت ہئی، ساݙے سارے خاندان کوں نکھیڑ رکھیس۔ میرے چاچے نکھڑی ڳئے، میرے چاچے گھر چھوڑ ڳئے، میرے پیو کوں کلھا کر ڳئے۔ ہو ݙینہہ تے اڄ دا ݙینہہ میکوں عورت دے ناں توں ہی نفرت ہے۔ میں عورت دی شکل ݙیہداں، میکوں بھا لڳ ویندی ہے۔ توں پتہ نہیں نال آ تے کیویں ٻہہ ڳئی۔ ساریاں عورتاں ہکو جیہاں کائنی ہوندیاں، کجھ چنڳیاں وی ہوندین۔ تساں سارے کوں ہکو جیہا سمجھی کھڑے وے۔ بس میں سارے کوں ہکو جیہا سمجھداں۔ تساں سارے دے ہکو جیہا دماغ ہوندے۔ میں تہاݙے بھراویں کوں اپݨا پتر بݨا تے رکھیساں۔ تساں میݙے نال ہک واری شادی تاں کر گھنو۔ ڈائریکٹ شادی، شادی دا پٹا پا چھوڑی میکوں۔ تیکوں خیال کیویں میرے نال شادی کرݨ دا ہے؟ میکوں اے ݙسا، توں اتھاں آئی کیویں؟ اے ایویں۔ میں آہداں، چھوڑ میݙا ہتھ۔ ہݨ میں ہتھ نہیں چھڑیندی۔ میں آہداں، چھوڑ میݙا ہتھ تے چلی ونڄ اتھوں، دفع تھی ونڄ۔ اچھا ٹھیک ہے، میں ویندی پئی آں۔ ونڄ تے میں ہݨ خودکشی کر گھنساں تے قیامت آلے ݙینہہ تیݙا گریبان پکڑیساں۔ قیامت آلے ݙینہہ گریبان پکڑیسیں؟ میں سݨے قیامت آلے ݙینہہ تاں کپڑے ہی کائنا ہوسن ڳل اچ۔ تے گریبان کیویں پکڑیسیں؟ پر یار، ڳالھ تاں بڑی خطرے آلی ہے۔ ہیں؟ اوئے مٹھا، اوئے، اے اگر خودکشی کر گھدی تے ہیندا قتل، ہیندی بے گناہ موت تیݙے ذمے لڳ ویسے۔ اوئے، اوئے، ایں ضد کوں چھوڑ ݙے۔ بس، توں ایندے نال شادی کر گھن۔ پر میں ایندے نال شادی کیویں کراں؟ جیکر میں اپݨے بھراویں نال ایہا ڳالھ کرینداں، تاں او تاں الٹا میکوں پے ویسن۔ پر نہیں، کہیں دی جان بچاوݨ سانگے میکوں ہک زہر دا گھٹ بھرݨا پوسی۔ پتہ نہیں ہن کتھاں ݙوہائیں۔ اے ݙوہائیں ڳئے کتھاں؟ نامراد، جیڑھے ویلے میݙا ہتھ پکڑیس نا، ہائے۔ ادا، ادا، ادا۔ نہ، ہتھ، ہتھ۔ ہتھ؟ اے تہاݙے ہتھ اے ہن۔ ہاں، میݙے ہتھ ہن، ہن۔ ادا، خیر تاں ہے، کتھاں گم ہاوے؟ گم، میں اتھاں ہی کھڑا، کتھاں گم تھیوݨے میں؟ اچھا۔ لڳدا تاں ایویں جو تساں اسمان دی سیر ودے کریندو۔ اچھا۔ آ یار، بھڄ لوں۔ نہ، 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 کھڑو، کھڑو۔ کیا؟ اڄ میں تہاݙے نال نا ہک ضروری ڳالھ کرݨی۔ نہ، اساݙے کنے ٹائم کائنی۔ نہیں، نہیں۔ کہیں ٻئے ویلے کر گھنی ادا۔ یار، میݙا سوہݨا، میݙا کاڈو، میݙا گورا۔ یار، ڳالھ اے ہے۔ کیا؟ جو، یار، میں آہدم جو، ٻولو، ٻولو۔ شادی اپݨا۔ شادی؟ شادی۔ شادی دا ناں نہیں گھنݨا۔ اساں وی کراں گے سو، ادا ٻئے دفعہ بالکل کراں گے سو، شادی دا ناں رکھ تاں او، نہیں یار، نہیں، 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 ڳالھ سݨو میݙی۔ یار، اڄ میݙے ضمیر نے میکوں جھنجھوڑ ݙتے۔ یار، ہاں۔ میں آہداں اتھاں نکے نکے ٻال ہوون، اتھاں رناں کم شم کریندے ودے ہوون۔ اساں جوان نہ ہݨ ݙیکھو نا، ٻوہاری ݙیندے ہوئے، اٹا رسیندے ہوئے، ہانڈی کنی پکیندے ہوئے چنڳے نسے لڳدے۔ نہ، نہ، کوئی ڳالھ نہیں، اساں آپ خدمت تیری کریسوں ادا۔ میں روٹی پکا گھندا رہساں۔ میں ٻوہاری ݙے گھنساں، تھاں دھو گھندا رہساں ادا۔ کوئی ضرورت نہیں۔ اے جھیڑی پویندین۔ ہاں، ایں گھر دے وچ رن سختی نال منع ہے۔ میں آہداں جو اے کوارے دا ٹبر لوک آکھݨ چھوڑ ݙیوین۔ میں آہداں جو شادی تھیوے۔ میݙی؟ میݙی۔ نہ، میݙی۔ ہاں؟ ہاں۔ خوشخبری، گونگا ٹی وی، جی ہاں، ناں دا گونگا لیکن ست رنگاں دا امتزاج، خوبصورت عکاسی وسیب دی، فلماں، گانے، کامیڈی شو تے ٻہوں سارے مزے دے پروگرام۔ جی ہاں، صرف اور صرف گونگا ٹی وی تے۔ سارے چینل کوں سبسکرائب کرݨ تے گھنٹی دے نشان کوں دباوݨ بالکل نہ بھولو، کیوں جو ساݙیاں نت نویاں آوݨ آلیاں ویڈیو تہاں تک پہنچ سکن۔ میاں۔